ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت جناب غلام سرور کربلائی او پڑھسن، انہاں توں بعد ذاکر اہل بیت سید مالک اشتر۔ دعا برائے امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا امام۔ واجب سمجھ کے صلوات پڑھو۔ صل علی محمد۔ امام زمانہ دی آمد واسطے توڑ تک عزادار صلوات پڑھو۔ مل کے ہک نعرہ سݨاؤ، لجپال امام دا۔ سب توں پہلی دعا ہے، سمع آمنا عزاداراں دا ذکر پاک تے ٹرایا۔ ساݙی نوکری بانیان دا صف ماتم وچھایا۔ مسافرۂ شام بی بی منظور و مقبول فرما۔ مولائے کائنات اس نگری کوں تا قیامت تائیں آباد رکھے۔ جتنے عزادار ذکر تے آ ڳئے ہو، میرا کریم اللہ تہاݙے ٹر ڳئیاں بزرگاں دے درجات بلند فرما۔ مالک جمیع مومن مومنات دے گناہ معاف فرماوے۔ دعا سوہݨی منگداں تے آمین ہر بندہ آکھسو۔ جتنے عزادار مظلوم دے ذکر تے آ ڳئے ہو، میرا مولا ہر عزادار کوں کربلا اور شام دا زوار بݨاوے۔ اے گھابرو نہیں، مضمون میں لمبے پکائی وداں۔ اے نہیں جو تے ایݙی تھوڑی مجلس پڑھساں جو میں جتنی تھوڑی پتہ نہیں کوئی ٻیا پڑھسی یا نہ پڑھسی۔ سمجھ آئی ہے؟ چٹی ݙاڑھی ہے، اڄ دا ذاکر نہ۔ اے عطا ہے بھیݨ بھراواں دی جو میں 60 محرم پڑھی کھڑاں۔ 74 سال میݙی عمر ہے۔ اے تاں بھیݨ بھراواں دے احسان ہن، چار ݙیہاڑے ودھائے نے چا جو ساݙی کئی ݙیہاڑے نوکری ݙے گھندے۔ احسان ہے نا۔ اللہ تیکوں شام گھن ونڄے۔ ہاں، اللہ تیکوں، مومن آہدے ہک دفعہ ول ہی آکھ چا جو اللہ تیکوں شام گھن ونڄے۔ کاٹھ گڑھ آلے، حسین دی بارگاہ اچ کھڑاں، میں تہاݙی عزاداری تے ٻہوں وݙا مطمئن ہاں۔ اور تہاکوں دعا کرینداں، بزرگاں دی نگری ہے، جیویں تہاݙی نگری تے عزاداری دی عطا ہے، میکوں ایویں ایں مݨ تے ٻئی نظر ہی نہیں آندی۔ اتھاں ذاکر مولوی منبر پاک تے اٹھیسی تے ہر بندہ آہدے شام، شام، شام۔ جیڑھے ڳئے ہو، ݙیکھ آئے ہو اکھیں نال، او تاں گواہی ݙیوائے، تے جیڑھے نوے ڳئے، جݙاں شام ویسیں تیکوں اتھ پتہ لڳسی جو ایکوں شام آہدن۔ جنہاں ڳلیاں اچ پیدل ٹردی رہی ہے۔ توں تے میں دنیا تے ناسے آئے، اے ذکر ایویں پڑھیندا ہا۔ آ ڳئے ہیں بابا، ذکر پڑھیندا پئے، توں ہی ٹر ویسیں، میں ٹر ویساں، بھیݨ دعا کیتی ہائی، حسین حسین ایویں تھیندی رہسی ہر دور اچ۔ تے اتنا تیکوں میں کاٹھ ڳڑھ آلے آکھساں، حسین دی غربت اچ رنا کر، تیکوں رووݨ دا پتہ قبر اچ لڳسی۔ توں کیا آہدیں، بھیݨ جݙاں دی دنیا توں ٹر ڳئی ہے، ستی پئی ہے؟ میں صدقے تھی۔ نہیں، جیڑھا نہیں رو سڳدا، او اپݨے نصیب دا شکوہ کرے۔ توں کیا آہدیں، جݙاں دی ٹر ڳئی ہے، ستی پئی ہے؟ حسین دی بارگاہ اچ کھڑاں، میݙا ایمان ہے، اڄے ہی قبر اچ اٹھی کے آہدی ٻیٹھی ہوسی، میکوں نہیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں لاہݨا۔ میکوں نہیں بھلدا تیݙا خنجر دے تلے اوکھی نماز دا پڑھݨا۔ ذاکر ہئی، مولوی مرید عباس لنگے دا شاگرد ہا، زوار کبیر، ذات دا نائی ہا، ضلع جھنگ دا، حسو بلیل دا۔ اہل مخدوم نظر حسین دے کول او ملازمت کریندا، نوکر رہیا، او دنیا توں ٹر ڳیا تے وت اوں ذاکری شروع چا کیتی۔ رنگ پور کھیڑا آلے ٻیٹھے ہاسے، اوں میکوں ہک ڳالھ سݨائی۔ اوں آکھے، خان صاحبا، میں زواری تے ڳیاں شام، 11 راتیں بی بی the قبر تے ریہاں۔ سویرے کوں ساݙے قافلے پچھاں ٹرݨا ہا۔ او سارے زوار سم پئن۔ میں بستر ٻنھ کے ٹیک لڳا ٻیٹھاں، بی بی the ضریح دو ٻیٹھاں، ݙیہداں اتے ستا نہ۔ آہدا ٻیٹھاں، بی بی آخری رات ہے، وت جیندا ہوساں تاں ولساں۔ اڄ میں سمدا نہ۔ حسین دی بارگاہ اچ کھڑاں، غلط آکھاں، میݙی سئیݨ میکوں سزا ݙیوے۔ ادے روندا ٻیٹھا ہم، ادھ رات ڈھلدی پئی ہئی، سئیݨ دا خدام بھڄدا ہے، ضلع جھنگ دا کبیر زوار کیڑھا ہے؟ ادے میں اٹھاں، میں ہاں۔ توں ہیں تاں آ، تیکوں عالیہ بی بی the حکم ہے۔ سئیݨ پئی فرمیندی ہئی، میݙی ضریح تے آ کے میݙے بھرا حسین دی خیمیاں دی تیاری توں گھن کے شہادت تئیں میکوں مضمون سݨا۔ او میں آہدے خان صاحب، میں بھڄ پیاں، خوش نصیب ہم۔ ہو ہو، بی بی the ضریح تے ڳیاں۔ خیمیاں دی تیاری توں میں مضمون شروع چا کیتے۔ کاٹھ ڳڑھ آلے، اتھاں میں پچھے۔ میں کہ ݙس، تیکوں جو سئیݨ دا حکم ہا تے توں ریہوں پڑھدا، کوئی رووݨ آلا ہی ہا؟ ڈھا نکلی اس، آہدے سرور خان، ایہا ڳالھ نہ پچھیں ہا۔ میں آکھیا پچھݨ آلی تے ایہا ڳالھ۔ آہدے جیڑھے ویلے میں نوکری شروع کیتی ہے نا، قبر اچوں ترائے ویݨ شروع تھی ڳئے۔ پہلا ویݨ آہدا، ہائے او میݙا بے گناہ کٹھا حسین۔ ݙوجھا ویݨ آہدا، ہائے او میݙا بے کفن تے بے دفن حسین۔ تریجھا ویݨ آہدا، ہائے او میݙا 3 ݙینہاں دا تسا حسین۔ خاکی ہم، جیڑھا کجھ میکوں یاد ہا، مضمون پڑھن۔ تھک پیاں بی بی، میں خاکی ہاں، تھک پیاں۔ ایہو کجھ میکوں یاد ہا، جیڑھا کجھ، گھبرا تاں نہیں ڳیاں تہاݙیاں طبیعتاں؟ ایہو کجھ بی بی میکوں یاد۔ آہدے میں اپݨی جاہ تے ونڄ ٻیٹھاں، سئیݨ دا خدام بھڄدا ہے، نیاز چائی ودے۔ آہدے، آ بابا، اے تیݙی نیاز ہے۔ میں آکھیا، یار، میں تاں نہ گھندا نیاز، میں سئیݨ کوں تسے بھرا دا ذکر سݨاواں تے میں نیاز گھناں، میں تاں نہ گھنساں۔ آہدے، بھڄ پئے پچھاں، چٹ لکھ کے سئیݨ دی ضریح تے رکھیس۔ 5 منٹ بعد چائس، ݙوجھے پاسوں لکھیج کے آیا پیا، زوار میں ایݙی غریب نہ۔ جتھاں میݙا بھرا حسین تہاکوں نیازاں ݙے سڳدے، میں نہ ݙے سڳدی۔ خان صاحبا، اوں علاقے دا 60 روپیہ نیاز، میں اتھاں پیسے تبدیل نہیں کرائے۔ گھر گھن آیاں، ایویں میݙے نال لڳا ڄل، میں سئیݨ دے ہتھ دی ݙتی ہوئی نیاز تیکوں ݙکھاواں، جیڑھی سئیݨ میکوں عطا کیتی۔ میݙا مقصد اے ہے، رُناں کر بھیݨ بھراواں دی غریبی اچ، اے ٻہوں وݙا وسدا گھر ہا، مسلماناں ٻہوں اڄاڑ ݙتے۔ بس اتھائیں ہکو لفظ تے میں دعا پیا ݙینداں۔ میدان اچ ٻہہ کے ٻیٹھا آہدے، لوگو، ہݨ میں غریب ہاں۔ جیویں مرضی آندی نے پتھر مارو، تہاݙے ہتھ نپݨ آلے میݙے ٹر ڳئے۔ میں لحظے دا مہمان ہاں۔ کاٹھ گڑھ آلے تیکوں دعا کرینداں، اللہ 10 پتر ݙیوی، ہک دھی ضرور ہووی۔ دھی میݙے اللہ دی رحمت ہے، دھی نماݨی راکھی ہے، پیو دنیا توں ٹردا پیا ہووے، پتر پرے روسی۔ پتر جائیداد دا وارث، دھی ساری رات نہ سمدی، منجی دا پاوا نپ کے آہدی ٻیٹھی ہوندی ہے، بابا تئیں آلی موت میکوں آ ونڄے۔ اوئے بابا، اللہ ڄاݨے تیݙے پتراں دی مرضی، تیݙے بعد میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ بابا، ہݨ تیݙے بعد ایویں آساں جیویں مہمان آندن، آندن وے غریب دا بابا۔ او بابا، تئیں آلی موت تیݙی دھی کوں آ ونڄے ہا، میݙے مال نہ تروڑے ہا وے بابا۔ او بابا، تیݙے بعد تیݙے گھر ایویں آساں جیویں مہمان آندن، آندن میݙا غریب بابا۔ او مر دھیاں ونڄݨی، ساݙے مال تروڑی ویندے، او غریب دا بابا۔ صدقے ونڄاں۔ جنہاں دی غربت اچ رووݨ آئے، غریب سݙائس، ہر کہیں توں پہلے پہلے 4 سال دی دھی اٹھی۔ پھپھی دے کول آ کے ہتھ نپ کے آہدی ہے، ٹرا، ہݨ آہدا ٻیٹھے لوگو، میں ݙاڈھا غریب ہاں، غریب ہاں۔ آ پھپھی اماں ٹر ڄلوں، 3 ݙینہاں دا تسا، آہدا ٻیٹھے لوگو، ہݨ میں ݙاڈھا غریب، غریب ہاں۔ ݙوہیں پھپھی بھتریجی ٹر پئی ہن۔ کاٹھ گڑھ آلے، بھیݨ دئی ٻہوں وݙا رشتہ ای۔ 14 دی بارگاہ اچ کھڑا، منبر دی قسم ہے، 70 قدم تے بھیݨ دی ہتھ مک ڳئی۔ او صدقے ونڄاں، جتھاں بھیݨ رک ڳئی ہے، اتھوں 4 سالاں دی دھی ٹر ڄلی۔ اڳلا مار کے آہدی ودی ہے، غریب نساندی پئی ہے، وے میݙا غریب بابا۔ او بابا، جیڑھی رک ڳئی ہے تیݙی بھیݨ، میں تیݙی چھوٹی دھی آندی پئی آں، میݙا غریب بابا۔ تے رو رو کے ودی آہدی ہے، غریب نہ سݙا، ہݨ چھوٹی دھی ملݨ پئی آندی آئی وے غریب دا بابا۔ صدقے ونڄاں، ایویں شبیہاں نائیں ودے بݨائیندے، گھوڑا چکر ودا لیندے۔ گھوڑے دے کناں تے آواز آئی، اپݨی زبان اچ آہدے، اکبر دا پیو، تیر آوݨی آپ جھلیں، پتھر آوݨی آپ جھلیں۔ اے آہدے، تیݙی دھی رل ڳئی ہے، میں تیݙی دھی کوں گھنݨ پیا وینداں۔ ویلا پیو اکبر دا۔ نہ وی رووݨا اپݨے نصیب دا شکوہ کریں، گھوڑے کوں ݙٹھے، میݙی سیݨ دیاں ٻاہواں دی ہکل مار کے آہدی ہے، تکھا ٹر آ، میکوں فوج اچ بابا نہیں لبھدا، لبھدا وے گھوڑا۔ میں کیڑھے ویلے دا پیو کوں گھلیندی ودی ہاں، میکوں فوج اچ بابا نہیں لبھدا وے گھوڑا۔ پر اللہ ڄاݨے کیڑھے ویلے دا غریب سݙیندا ٻیٹھے، گھلیندی ودی ہاں، میکوں بابا نہیں لبھدا۔ گھوڑا کول آئے، او ٻیٹھے غریب سݙیندا، پاسے نال ٹردی آئی۔ چھوڑ ݙتی ہم ساری ڳل، پیو دے کول آ کے آہدی، السلام علیک یا ایھا المظلوم۔ لٹی دا بابا دھی دا سلام علیک سلام آ، پیو دی جھولی حاضر۔ کہیں دے گھر تے یار چھوٹیاں دھیاں ہی ہوسن یا کوئی نہ۔ جھولی چا ٻیٹھی ہے، ست قاتل ہن اکبر دے پیو دے، چھی آندے رہن، ݙیکھ کے پچھاں ول ڳئے۔ عمر دے پیراں اچ تلواریں سٹ کے آہدن، حیا نہیں آندا، کلھا ہووے ہا مار آؤں ہا۔ اکھیں نال ݙیکھ کے 4 سالاں دی دھی جھولی اچ ٻہہ کے کہیں ویلے پیو دی ݙاڑھی دا سڄا پاسا چمدی، کہیں ویلے کھٻا پاسا چم کے ٻیٹھی آہدی ہے، ساکوں کہیں دے آسرے چھوڑی ویندے بابا۔ بسم اللہ۔ او ساکوں اوپرے ملکاں دی کہیں نی، ساکوں کہیں دے آسرے۔ میݙو ݙیکھ، میݙو۔ رو نہیں، میݙو ݙیکھ۔ او مردیاں وزنی، مردیاں وزنی، کہیں دے آسرے چھوڑی ویندے غریب دا بابا۔ چھی ول ڳئن، ستواں شمر کنڈ آلے پاسوں آئے، ݙیکھ نہ سڳدا، ایندی کیڑھی جرات آئی جو بی بی کوں ݙیکھیا۔ گفتگو توں معلوم کیتس شبیر کوں دھی ٻہوں پیاری آئی۔ کمینے ہکل ماری، حسین، دھی دے سامݨے کسݨائی یا خیمے ٹرے نے۔ پر امام آہدے ہٹ ونڄ، جھڑک نہ ݙیویں، ول ونڄ۔ حسین آہدے میݙا ٻچڑا ول ونڄ۔ آہدی ہے، بابا کون ہے جیڑھا تیݙے جیندے اچا ٻولیندے؟ حسین آہدے تیݙے پیو دا قاتل آ ڳئے۔ آہدی ہے، بابا اے تیݙا قاتل ہے، میں تیݙی دھی آں، پندی آں، خالی نہ ولا، کے منگدی؟ آہدی ہے، بابا تیݙی منت کریندی آں، سر سجدے اچ رکھ، میں تیݙے ڳل تے ڳل رکھدی آں۔ ایں ظالم کوں آکھ ݙو پیو دی دے رلے خنجر چلا، چلا۔ ماتم کیوں نہیں کریندا؟ او میں تیݙے رلے کس ونڄاں، میݙا 30 ݙینہاں دا تسا بابا۔ حسین آہدے نہیں میݙا ٻچڑا ہٹ ول۔ 17 قدماں تے دھی ونڄ ٻیٹھی ہئی۔ اتھائیں سٹیج چھڑیندا پیا ہیں۔ متاں سیݨ دی یتیمی تے کہیں مومن دی ہتھ نہ آئی ہو۔ حسین دا سر سجدے اچ۔ پہلی ضرب دھی جو آئی، پہلا قدم چائس، ݙوجھی ضرب تے ݙوجھا قدم، ضرباں ودھدی آئین، دھی نیڑے لڳدی آئی۔ 13 ضرباں نال پیو کس، دھی چئوں قدماں تے آ کھڑی ہے۔ ہݨ جیویں تیݙا دل گواہی ݙیوے اونویں پڑھاں۔ حسین دے سر کوں چا کے کیویں ٹرے، ہک ہتھ اچ سر، ݙوجھے اچ خنجر۔ جیڑھے سید مجلس اچ ٻیٹھے ہو، ہتھ ٻدھی کھڑا، ناراض نہ تھیو۔ او بی بی the ٻیا وس کوئی نہ لڳدا، میݙی سیݨ ایویں جھولی چا بݨائی۔ جلدے پیو دا قاتل ویندے، کہیں ویلے قاتل دے سڄے بازو ول آندی ہے، کہیں ویلے کھٻے بازو ول آندی، آہدی ہک واری ݙے میں پیو دیاں اکھیں تے ہتھ ݙے، ݙے گھناں ظالم۔